فرمائنے عاشقو مونجھے نہ تھیوو، او سوال ہی ݙسینداں، جواب ہی میں محمد ݙسینداں، تہاݙے اتے کرم میں مدینے والا ضرور کرینداں۔ ترے سوال کیڑھے وے، جواب کیڑھے وے؟ سئیں کرم فرماوو۔ فرمائنے پہلا پچھسن وے من ربک، تیݙا رب کون ہے؟ آکھیں ربی اللہ، میݙا رب میݙا اللہ ہے۔ سبحان اللہ۔ مسلمانو، جیں ویلے پہلا سوال کریندن، بندہ جواب ݙیندے، میݙا رب اللہ ہے۔ فرشتے اکھیندن، اللہ سئیاں، تیکوں تاں منی کھڑے، کیا ہݨ چھوڑ ݙیووں؟ اللہ سئیں فرمیندے، میکوں تاں شیطان ہی منیندے، ہݨ کوئی چھوڑ ݙیسو؟ اوئے میکوں تاں منیس، پچھو تاں سہی کنوں، او کیڑھے دین وچ رہ تے منی؟ میکوں یہودی بݨ تے منی، عیسائی بݨ تے منی، یا مدنی دا امتی بݨ تے منی؟ اوئے کیویں منی؟ او پچھو دین دے بارے، آکھن ما دینک، تیݙا دین کیا ہے؟ آہدے دین الاسلام، میݙا دین اسلام ہے۔ اللہ تیکوں وی منیندے، دین کوں وی منیندے، ہݨ چھوڑ ݙیوس۔ فرمائنے نا نا، تریجھا سوال میݙے محمد دے بارے وی پچھو۔ سبحان اللہ۔ میݙے مدنی دے بارے پچھ ڳچھ کرو۔ او متاں ظاہری دعویٰ ہووے اسلام دا، اندروں منکر ہووے نبی دے ایمان دا۔ میݙے مدنی دے بارے پچھو، ما کنت تقول فی ھذا الرجل، اے جیڑھا سوہݨے چہرے والا آیا کھڑے، ایندے بارے کیا آہدا ہاویں؟ یارو ایمان نال آکھو، جیندی ابھرے وی عشق محمد وچ، لہے وی عشق محمد وچ، او تاں نعرے مریسے، کیا آکھیسے؟ میݙا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید سئیں کنے وی ایہے ڳالھیں تھیندیاں ہن۔ سبحان اللہ۔ آپ فرمیندن، جݙاں میکوں مدنی دا چہرہ ݙکھیسن، مدنی دے بارے پچھ ڳچھ میں کنوں کریسن، میں آکھیساں، میں آہدا ہم، ایہو کھٹیا علم ہنر دا ہے، کیوں وسریم نقش پتھر دا ہے، میݙے پیر پنل دا مکھ وے میاں، آہدا ہم نہ خواہش دنیا دولت دی، نہ شاہی شوکت سہولت دی، ہم ہک دیدار دی بکھ وے میاں۔ مسلمانو، میݙے مسلک دا امام ہے، جیندا ناں امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ۔ او فرمیندن، جݙاں میں کنوں پچھسن، جݙاں مدنی دا چہرہ تکیساں، او میں مدنی دے قدم چمیساں، ہتھ ٻدھ تے اکھیساں، میں آہدا ہم زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ سبحان اللہ۔ یارو، سبحان اللہ دی کنجوسی نہ کرو، سبحان اللہ زور دا آکھو نا سئیں۔ میں تعالیٰ دی کنجوسی کائنی کیتی ٻیٹھا، ول تساں کیوں سبحان اللہ نہ آکھے؟ حضور دے دیوانے، حضور اوسن قبر اچ یا کائنا؟ عاشق آہدے قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں، گر مجھ کو اٹھائیں گے فرشتے تو میں ان سے یوں کہوں، اے فرشتو، ان کے پائے ناز سے میں کیوں اٹھوں؟ مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ فرمیندن ثوبان مونجھا نہ تھی، جے تیݙے سینے وچ عشق محمد دی برات ہوسے، بھاویں جتنی قبر دی کالی رات ہوسے، تیں کنوں پہلے موجود مٹھے محمد دی ذات ہوسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سئیں دے رنگے ہوئے، جیڑھے ویلے حضور دل ٻدھوائیے، خوشی حضرت ثوبان کوں آئی اے۔ ہݨ تاں ٹھڈیاں آہیں وی مک ڳن، ہنجھوں ساریاں وی سک ڳن، لیکن تھوڑی دیر تھئی اے تے وت ثوبان دی بارش ہنجھوں دی وسدی آئی اے۔ فرمیندے عاشقا، ہݨ تیݙی مشکل میں حل فرمائی اے۔ او ہݨ کیوں روندا ٻیٹھیں؟ آہدے ماہیا وݙے کرم کیتے نی، ݙاڈھیاں منتاں لاتے نی، لیکن میݙا کریما، میکوں قرآن دی آیت یاد آئی اے۔ رب فرمیندے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ میݙا مٹھا محمد آ، یاد ݙیوا اپݨی امت کوں او ݙیہاڑا، او جݙاں اماں اپݨے ٻچے کنوں بیزار ہوسے، ابا پترے کنوں بیزار ہوسے، جݙاں لمن الملک الیوم دی پکار ہوسے، کرسی تے واحد قہار ہوسے، ہر کوئی پیش سرکار ہوسے، ہر سڄݨ اپݨے سڄݨیں کنوں بیزار ہوسے۔ اتھاں تتی دھپ تے ٹرݨ تے اماں برداشت نہیں کریندی۔ ذری بیماری ہووے، اماں دی نندر ختم تھی ویندی اے، ابے دا سکون ختم تھی ویندے۔ فرمیندے او ایجھی ݙیہاڑ ہوسے، اتنی پیار کرݨ والی اماں وی بیزار ہوسے۔ آہدے میݙا کریما، میں آہداں میݙا ابا نکھڑ ونڄے، میکوں غم کائنی، میݙی اماں نکھڑ ونڄے، میکوں غم کائنی۔ جے توں محمد نکھڑیوں، ول میݙا جیوݨ نال کوئی کم کائنی۔ میݙا کریما، سارا جہان ہک پاسے، توں عربی سلطان ہک پاسے، سئیں اتھ ہک لحظہ نی نبھدی۔ تے جیڑھا محشر دا 50,000 سال دا ݙینہہ ہوسے، میݙے کیتے تاں مریلا شینہہ ہوسے۔ سئیں میں کیویں نبھیساں، جے توں نہ نظریوں میں کیویں کریساں؟ فرمیندے عاشقا مونجھا نہ تھی، او بھاویں ہوسیں محشر دے میدان وچ، میں محمد کھڑا ہوساں تیݙے دھیان وچ۔ عاشقیں پچھا یار۔